अम्मा हलीमा सादिया बोल के आखदी ने बाबा वे क्यों मुस्कुराया है जे तेरे मथे दा मेराब वेखाई ते बड़ा परहेजगार ते मुतकी लगना है जे तेरे सिर दी दस्तार वेखाई ते काबे दा मतवली लगना है जे तेरा लिबास वेखाई ते कुरैश दा सरदार लगना है बाबा दस मेरे ते क्यों मुस्कुराया है ते अब्दुल मुतलिब आखदन हलीमा परेशान ना आयो मैं ता मुस्कुराया मैं काबे दा मतवली कुरैश दा सरदार एक दिन मैं काबे दा तवाफ पया करदा सा तवाफ करदियां काबे चो आवाज आई अब्दुल मुतलिब असी जड़ा तेनू लाल अता कीता है एक हलीमा ना दी दाई आएगी अपना लाल ओनू देना ओदी कुली बड़ी कच्ची है ओदा ईमान बड़ा पक्का है। वसामीन इकराम अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातहू। अब सबनू माशाअल्लाह इल्म है कि माहे रबीउल अव्वल शरीफ जारी हो सारी है अपने अयाम नू बड़ी जल्दी दे नाल बढ़ा रहा लेके जा रहा गिरामी कदर हजरात माहे रबीउल अव्वल शरीफ बरकतां वाला महीना जारी हो सारी है। गिरामी कदर हजरात पिछले जुमातुल मुबारक के अंदर असी हजूर की वलादत तक आए सां। अज इंशाअल्लाह अज़ीज़ उथों ही आगाज़ करांगे। मैं जड़ी आयत मुबारक आप सब के सामने पढ़न का शरफ हासिल किया। अल्लाह ने इरशाद फरमाया कि वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। आसान करके सादा जा पंजाबी का तर्जमा करा तो अल्लाह ने फरमाया कि ए महबूब असां तुहानू तमाम जहाना वास्ते रहमत बना के भेजे आए हैं। याद रखिया जे कि हर रहमत के अंदर ज़हमत का पहलू मौजूद होंदा है। मिसाल के तौर पर पानी रब की एक रहमत है। अगर किसी इंसान को पानी ना मिले तो उहदे मरन का खतरा है। हवा एक रब की रहमत है। ये अग रब की एक रहमत है। रिज़्क रब की एक रहमत है। ये औलाद रब की रहमत है। ये जड़ियां सारिया रहमतां ने अगर ये जड़ा पानी है ना मिले तो बंदा मर जाता है। ये रहमत है इंसान वास्ते जीवन का जिंदगी का जरूरी हिस्सा है। लेकिन यही पानी अल्लाह ना करे जो सलाब की शक्ल के अंदर आ जाए तो ये रहमत की बजाय ज़हमत बन जाता है। अल्लाह ना करे कि कोई इंसान इस पानी के अंदर डुब के मर जाए यही रहमत ज़हमत बन जाती है। ये अग साढ़े वास्ते खाना बनाने वास्ते एक रब की रहमत है। लेकिन अल्लाह ना करे किसी इंसान लग जाए किसी के घर न लग जाए तो ये रहमत ज़हमत के अंदर तब्दील हो जाती है। ये हवा सांस का जरूरी हिस्सा है। अगर ये रहमत जरूरत तो ज्यादा हवा बरस जाए ये आंधी तूफान की शक्ल आ जाए तो ये रहमत की बजाय ज़हमत बन जाती है। औलाद एक रब की रहमत है। अगर यही औलाद अल्लाह ना करे कि वालदैन की नाफरमान से वालदैन को नुकसान पहुँचाने वाली हो जाए तो ये रहमत की बजाय ज़हमत बन जाती है। अर्ज की या रब्बुल आलमीन तुहाडा महबूब किंज दी रहमत बन के आया। हर रहमत के अंदर ज़हमत का पहलू मौजूद है। तेरा यार किंज दी रहमत है। मेरे मालिक ने फरमाया दुनिया वाली और दुनिया की रहमतों के अंदर ज़हमत का पहलू मौजूद होंदा है। लेकिन जड़ा मेरा यार रहमत इंज दी बन के आया है जो मेरा माही आ गया तो जुल्मत के अंधेरिया तो इन्हों निकाल के नूर वाल तुहानू लै के आए। तुहानू मेरा यार नूर वाल लै के आए। गिरामी कदर हजरात सारे नबी रहमत लैके आए
تیرے میرے کملی والے آقا رحمت لے کر رحمت بن کے آئے اللہ نے فرمایا میرا یار رحمت بن کے آیا رحمت بن کے آیا انج دی رحمت ہے کہ اللہ نے بھی اس رحمت تے بڑا پیارے اللہ نے بھی اس رحمت تے بڑا مانے گرامی قدر حضرات اللہ نے ایدہ ہی رنگ قرآن چ بیان کیتا انہوں میں پڑھا قرآن جب بولو سبحان اللہ تھوڑی کوشش کرو کہ اچھا جب بولو سبحان اللہ میں تو انہوں بار بار دسناوا کہ الحمدللہ دن رات مصروفیات تو نیند نہیں پوری ہوندی روزانہ پروگرام جمعۃ المبارک تو بعد 3 محفلوں نے تو کل پھر پرسوں بھی کل باورے محفلے بلکہ کل بھائی ظہیر دے کار محفلے پرسوں باورے محفلے اس تو کہ گلوٹیاں روزانہ دا شڈول اس طرح دا ہے تو گل کرنا مقصد ہے کہ تسی سبحان اللہ بول دے میری تھکاوٹ اتر جاندی میں یقین ہو جاندہ ہے حضور دے عشق حضور دا ذکر سنن واسطے فرش بیٹھے ہوئے نہیں اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم دے جدو اپنی باری آ گئی اللہ نے فرمایا الحمدللہ رب العالمین اللہ نے فرمایا تمام تعریفیں اللہ واسطے نہیں تمام تعریفیں اسے اللہ واسطے نہیں جڑا تمام جہانہ دا پالنے والا ہے جڑا تمام جہانہ دا پالنے والا ہے جڑا رب العالمین ہے جڑا رب العالمین ہے جدو اپنی باری آئی تے فرمایا سبحان ربک رب العزت اما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللہ دی جدو اپنی باری آ گئی اللہ نے فرمایا تمام تعریفیں اسے اللہ واسطے نہیں جڑا عالمین پالن والا ہے عالمین پالن والا ہے عالمین پالن والا ہے لیکن جدو یار دی باری آ گئی فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ جدو یار دی باری آ گئی اللہ نے فرمایا میرا یار ہووے جڑا تمام جہانہ واسے عالمین واسے رحمت بن کے آیا ہے حضرات گرامی توجہ رکھے آج جملے وال توجہ رکھے آج جدو اللہ دی باری آ گئی اللہ نے اپنی باری فرمایا رب العالمین اللہ رب العالمین جدو یار دی باری آئی فرمایا رحمت للعالمین عرض کی تھی یا اللہ فرمایا تو تمام جہانہ نو پالن والا ہے تیرا یار تمام جہانہ باس رحمت بن کے آیا ہے اللہ نے فرمایا پالنا تے میں سارے جہانہ نو لیکن حضور دی رحمت دا صدقہ پالنا اللہ نے فرمایا میں تمام جہانہ نو پالنا لیکن پالنا اپنی یار دی رحمت دا صدقہ پالنا او دی ساڑھے اتے رحمت ہے آج ساڑھے اتے رحمت ہے آج اس کے رحمت دا سہارا لے کے میرا ماہی جتروں گزر گیا انہوں تے رحمت کی تھی اللہ نے انہوں نے بھی پال کے بغا دیتا ہے حضرات گرامی میں جتھے پچھلے جمعۃ المبارک دے اندر اپنی تقریر دا اختتام کیتا سی آج اوتھوں ہیں اپنی تقریر دا آغاز کرنا میرے حضور دی ولادت ہو گئی دنیا دا تشریف لے کے آئے نورن علا نور ہو گئے ہر جگ ماوانو رب نے پتر دے دیتے جنڈے رب نے لگوا دیتے حضرات گرامی ہر پاس روشنی ہر پاس ہے اجالا کہ رب دا یار آ گیا او بھی وقت آ گیا او طائف تو اگے تھوڑا جائیے تے اگے مقام آندہ ہے
اس مقام دے اندر ایک قبیلہ ہے جہاں نام ہے بنو سعد قبیلہ، ان دے اندر دائیاں رہندیاں نے۔ اج انہاں دائیاں دے وچوں ایک دائی دا ذکر کرنا ہے۔ اج دا میرا عنوان ہے دائی حلیمہ سعدیہ اور بچپن مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ گرامی قدر حضرات، اما حلیمہ سعدیہ سعد قبیلے دی رہن والی حلیمہ اپنا نام بڑی ماری بڑی کمزور۔ اما حلیمہ کہندیاں اس سال جس سال حضور دی ولادت ہوئی میں ماڑی بڑی کمزور بڑی، کھاون نو کچھ نہیں، گزارا بڑی مشکل ہو رہا۔ ایک میرے کول اونٹنی ہے، او دی لات بھی او دی ٹوٹ گئی، تو جدو او دی لات ٹوٹ گئی تو اس اونٹنی نو کھلان واسطے میرے کول کوئی چارہ بھی نہیں، میرے کو بندوبست بھی نہیں کہ میں اس اونٹنی نو پال کے انہوں صحت مند کرنا۔ اسے حصہ جدو او دی لات ٹوٹی تا نال رب نے اس اونٹنی نو ایک بچی عطا فرمائی۔ او اونٹنی رب نے عطا کیتی۔ او اونٹنی جڑی اپنا آپ نہیں پال سکتی، او اپنی اونٹنی نو کیویں پالے گی؟ حضرات گرامی، اما حلیمہ سعدیہ کہندیاں نے میرا گزارا بڑی مشکل ہو رہا، تو میں روزانہ رونی ہاں، روزانہ پریشان ہاں۔ ایک دن اما حلیمہ کہندیاں نے کہ میری آنکھ لگ گئی، سونا جا بابا خواب سے تشریف لے کے آیا۔ بابے نے میری باں پکڑی تے آکھیا تیئے آ، میں نے ایک دودھ دی نہر تے لے گیا، پیالہ پکڑیا تے پیالے دے اندر دودھ ڈال کے نا میں نے دیتا۔ اما حلیمہ سعدیہ کہندیاں میں دودھ پیتا تو دودھ پین دی دیر ہوئی ہے، میں نے انج لگا جے میرے دکھ بھی مک گئے تے میری بھوک بھی مٹ گئی ہے۔ اما حلیمہ سعدیہ فرما دیاں نے بابا جی تسی کون ہو؟ تے بابا جی بول کے آخر نے حلیمہ میں تیرا او شکراں جڑا غریبی وچ بھی کر دی رہی ہیں، تیرا او شکراں جڑا غریبی وچ بھی کر دی رہی ہیں۔ اللہ نے فرمایا لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اللہ نے فرمایا تسی او دا شکر کرو اللہ دا، اللہ تانوں اور عطا فرمائے گا۔ شکر کری جو رب تانوں اور عطا فرمائے گا۔ تے نالے فرمایا حلیمہ مکے ٹر جا، او آ گیا جنہیں سب نو سینے لا لینا ہے۔ حلیمہ مکے ٹر جا، تیرے مقدر تے تیرے پاک جا گئے نہیں۔ اما حلیمہ کہندیاں نے آنکھ کھلی تو صبح ساری دائیاں نے سفر شروع کیتا مکے دا، تے میں بھی ٹرتی جا رہی۔ ان اما حلیمہ مکے دا سفر کیتا، آپ بھی ماڑی، نال آپ دا خامد حارس، نال پتر عبداللہ چھوٹا دیا، انہوں نے لیا تے سفر شروع کیتا مکہ المکرمہ دا۔ ہن ٹردیاں جا رہی ہیں، اتنی ماڑی ڈاچی کہ او قافلہ اگے نہ جاندے، او پھر قافلہ روک کے نال لگاندیاں، پھر قافلہ اگے گزر جاندہ ہے۔ ان کے اونٹنی دی ڈاچی دی لات ٹوٹی ہوئی۔ اما حلیمہ حتیٰ کہ انہوں نے پچھے چھوڑیا، آپ چلے گئیاں۔ اما حلیمہ فرما دیا نے جدو میں مکے پہنچی تے انہاں سارے بچے لے کے تے واپس آنا شروع کر دیتا۔ تے ذہن تے سوچیا لگتا ہے آج بھی میرا پھیرا ہی بنے گا، آج لگتا ہے انہاں سارے امیران دے پتر تے انہوں نے لے لے تے میرا کی بنے گا۔ گرامی قدر حضرات، ساریاں دائیاں مکے چ آندیاں سن تے لوگ اس کعبے دے کولوں لے کے دائیاں نو پھر جاندے سن۔ حلیمہ آ کے کعبے دے کول بیٹھ گئی تے کعبے دے دیوار دے نا پردے پکڑ لے۔ اما حلیمہ نے کعبے دے دیوار دے پردے پکڑ لے، رو کے عرض کی دل یا اللہ میں بڑی بھوکاں دی ماڑی آئی، یا اللہ تینوں پتہ میں غریبی نے بڑا اوکھا وقت گزارے آئے، یا اللہ تینوں پتہ میں بھی ماڑی آئی، میری کھلی بھی ماڑی ہے، میری ڈاچی بھی ماڑی ہے، میرے گردہ گزارا بڑی مشکل ہو رہے آئے، یا اللہ میں بوتا نہیں مانگ دی، میری گود وچ ایک اپنی رحمت دار ایک قطرہ میری گود وچ پا دے۔ غیب چھے آواز آئی حلیمہ پریشان نہ آئیو، اسی ایک رحمت قطرہ نہیں دوانگے بلکہ تیری گود وچ عالمین دی رحمت پا دوانگے۔ ایک قطرہ تیری رحمت تیری گوچ نہیں پاوانگے، تیری گود وچ او پاوانگے جڑا عالمین واسطے رحمت بن کے آیا ہے، رحمت بن کے آیا ہے۔ اما حلیمہ سعدیہ روئی جاندیاں نے
رو رو کے عرض کر دیا نے یا اللہ میں بڑی ماڑی ہاں، یا اللہ میرے کول کچھ نہیں، یا اللہ میں نو کچھ عطا فرما دے۔ انہاں دائیاں نے سارے امیر امیر لوگاں دے بچے لے گئیاں نہیں، یا اللہ میں بڑی غریبنی ہاں۔ فرشتے بول کے آخدنے حلیمہ پریشان نہ ہو، او آگے آئے جے تو غریب ہے او دے ورگا امیر کوئی نہیں۔ انہوں بولو سبحان اللہ۔ وہ آ گیا جے تیرے ورگا غریب کوئی نہیں تے او دے ورگا امیر بھی کوئی نہیں۔ انہیں آ کے سینے لا لینا ہی۔ گرامی قدر حضرات، اما حلیمہ سعدیہ اتھے بیٹھے ہوں تے پچھو کسی دی آواز آئی، کوئی دائی ہے وے؟ اما حلیمہ سعدیہ مڑ کے ویکھیا رات دا پچھلا ٹائم ساریاں دائیاں چلے گئیاں تے میں اکیلی تے کنے آ کے آواز دیتی، مڑ کے ویکھیا تیرے میرے کملی والے آقا دا دادا حضرت عبدالمطلب آئے ہوئے نے۔ عبدالمطلب دے قریب آپ آئیاں نہ تے عبدالمطلب بول کے آخد نے دست کونے کتھوں آئی ہیں؟ بول کے آخد یہ میں دائیاں بنو سعد قبیلے چو آئیاں۔ فرمایا تیرا نام کی ہے؟ آکھا میرا نام حلیمہ سعدیہ ہے۔ عرب دے لوگاں دی عادت ہے کہ وہ نامہ دے افعال نکال دیں۔ آپ نے جدو نام سنیا نا تے بول کے آخد نے حلیمہ حلم چو نکلے آئے تے سعدیہ سا چو نکلے آئے تے بول کے آخد نے غلط ٹھیک ہے، بول کے آخد نے غلط ٹھیک ہے۔ اتنی گل کی تھی نا تے حضرت عبدالمطلب مسکران لگ پہ، مسکرائے۔ اما حلیمہ سعدیہ بیک کے پریشان ہو گئی ہیں، بابا میرے تے مسکرایا کیوں ہے؟ اما حلیمہ سعدیہ بول کے آخدی نے بابا بے کیوں مسکرایا ہے؟ جے تیرے متھے دا میراب ویکھائی تے بڑا پرہیزگار تے متقی لگنا ہے، جے تیرے سر دی دستار ویکھائی تے کعبے دا متولی لگنا ہے، جے تیرا لباس ویکھائی تے قریش دا سردار لگنا ہے، بابا دس میرے تے کیوں مسکرایا ہے؟ تے عبدالمطلب آخدن حلیمہ پریشان نہ آئے، میں تا مسکرایا ہوں، میں کعبے دا متولی ہوں، قریش دا سردار ہوں۔ ایک دن میں کعبے دا طواف پیا کردا ساں، طواف کردیاں کعبے چو آواز آئی، عبدالمطلب اسی جڑا تینوں لال عطا کیتا ہے، ایک حلیمہ نا دی دائی آئے گی، اپنا لال انہوں دینا ہی، او دی کلی بڑی کچی ہے، او دا ایمان بڑا پکا ہے۔ اپنا لال انہوں دینا ہی، او دی کلی کچی ہے، ایمان بڑا پکا ہے۔ اما حلیمہ نے ناد لیا تو ٹوٹ دے جا رہے، اما حلیمہ ٹوٹ دیاں جا رہی ہیں تو ذہن چے سوچ دیاں نے کہ جڑا بچہ ہوئے گا نا ایک قریش دے سرداران دا پتر ہے، کعبے دے متولی دا پتر ہے، تو بڑے امیر ہونگے، تو میں جاماں گی تو جا کے آکھاں گی تواڈا پوترا پالنا تواڈا بچہ پالنا دا میں حلیمہ اتنے پیسے لواں گی۔ میں ایک نقطہ تھوڑا دن نوازے کر دے ماں کہ بنو سعد قبیلے دے اندر لوگ اپنے بچوں تاں پرورش واسطے بھیج دے سن کہ او دے اندر کو جو خصوصیات دے وچوں میں دو کو بیان کرنا ماں۔ ایک او دا موسم بڑا اچھا سی کہ مکے دے اندر اگر گرمی ہے تو اوتھے ٹھنڈیاں ہواواں چل دیاں۔ دوسرا اے سی کہ انہاں دے لوگاں دی زبان فصاحت بڑی اچھی سی۔ عبدالمطلب کہندے ہونگے اے محمد صلی اللہ علیہ وسلم پترا تیری جدائیاں تے برداشت کر سکنا لیکن تینو گرمی وچ پیا نہیں برداشت کر سکتا۔ تے میرے نبی پاک جدوں بھی گفتگو فرماندے ایک لفظ انجدہ بولے جے تے کئی میں نہیں ہوندے۔ ابو بکر صدیق بول کے آکھیا لاجپالا اسی کوئی لفظ بولیے تے او دی تشریح کر کے سمجھانے ہاں، تسی ایک لفظ بول دے ہو تے کئی منی نکل آندے نے۔ میرے نبی نے فرمایا ابو بکر تینوں پتہ نہیں میں بنو سعد قبیلے چ پال کے آیا ہوں۔ گرامی قدر حضرات توجہ رکھے آجے
अम्मा हलीमा हुण टुरदियां जा रही जेड़े वेले अम्मा हलीमा टुरियां टुरियां नबी दे वेड़े विच आ गईयां ने हसूर दे वेड़े च तशरीफ लैके आ गईयां अम्मा हलीमा ने पहला कदम रखे आए ते की वेखदियां ने वेड़ा नूर नाला नूर सारे वेड़े विच नूर ही नूर अम्मा हलीमा कहंदियां मैनू समझ ना आया वे ए नूर किथों यारे आए कहंदियां मैं टुरदियां टुरदियां अगे गईयां मेरी निगाह चूल्हे ते पई चूल्हा पिया हिलदा ते सोना पिया हिलदा हलीमा बोल के आखदियां मैं चूल्हे दे करीब गईयां सरकार ने अपने चेहरे मुबारक ते कपड़ा रखे आए जड़े वेले मैं कपड़ा हटा के वेखिया सारा नूर यार दी पेशानी विचों पिया निकलदा सारा नूर यार दी पेशानी में पिया निकलदा अम्मा हलीमा हुजूर दे करीब गईयां इधरों अम्मा आमिना भी टुरियां टुरियां आ गईयां हलीमा दे दिन च ख्याल सी मैं आखांगी बच्चा पालन दे इतने पैसे लवांगी इतने पैसे लवांगी जदों हलीमा हुजूर नूं वेखिया अम्मा आमिना बोल के आखदियां हलीमा दस मेरे बच्चे नूं लाल नूं पालन दे किन्ने पैसे लवेगी हलीमा बोल के आखदी आमिना हुण पैसे नहीं लवांगी तेरा लाल ही लवांगी हुण बोलो सुभान अल्लाह अम्मा हलीमा कहंदी मैं हजूर दे चेहरे तो कपड़ा हटाया ना तो कपड़ा हटा के वेख्या ते नूर दी लाट निकली लो मैं नक्शा खींचन लगा वा तुसा मेरे एक एक जुमले दी तवज्जो रखनी है अम्मा हलीमा पकड़िया हजूर मुख्तलिफ रवायतां सफेद कपड़ा सबज कपड़ा लेकिन वल्लाहु आलम हजूर सोने जे कपड़े आपे सरकार तशरीफ फरमाने हलीमा ने ना होना इंज करके कपड़ा हटाया मैं केड़ा रंग पेश करा मेरे को अल्फाज नहीं किसी शायर को उदारे लै लेने ते शायर बोल के आखिया गोदी चुकया हलीमा ने तुसी सुभान अल्लाह कार जाके बोले आजे गोदी चुकया हलीमा ने गोदी चुकया हलीमा ने गोदी चुकया हलीमा ने सोने नी आमद दे सिर चुक ले यतीमा ने रंग पेश करा अम्मा हलीमा वेख कहंदियां होणगियां एक माह मदन गोरा सा बदन नीची नजरे कुल की खबर एक माह मदन गोरा सा बदन नीची नजरे कुल की खबर एक माह मदन गोरा सा बदन नीची नजरे कुल की खबर वो दिखा के फबर वो सुना के सुख मोरा फूक दिया सब तन मर्द जे तुसी सुभान अल्लाह बोलो तो किसी को फिर तर्जमा करा लईए अम्मा हलीमा वेखदियां कहंदियां होणगियां अज रज रज वेखो अखियों नी अज रज रज वेखो अखियों नी मुड़ आना जाना किस्मत दा
दा पड़दा मुखड़े तो चुक मीम दा पड़दा मुखड़े तो तेरी दीद सवाब अकबरिए। हज़रात गिरामी गल दूजे पासे शुरू हो जाए। अम्मा हलीमा हजूर नूं पकड़िया ते पकड़ के उस वेले सीने ला लिया। अच्छा अम्मा हलीमा हुण उत्थे ठहर गई, हजूर नूं नहीं लिया। 3 दिन उत्थे रहियां। तीसरे दिन जो जान लगे ना हजूर नूं पकड़िया, वो जिहड़ी डच की लत्त टुटी हुई टुरे टुरे दे करीब आए ना हलीमा, वो डच ते जो बहन लगी तो डाची नूं वजद आ गया ते काबे वाल सजदा करके ना आखदी या अल्लाह तेरा किस मुंह ना शुक्र अदा करा, मैं माड़ी ते गरीबी नूं मेरे उत्ते ओ सवार कीते जिहड़ा अरशां दा राही बन गया। जे तुसीं सुभान अल्लाह बोलो तो सुल्तान बाहू कोलों ना तर्जमा करा के देवां। चलो तुसीं ना बोलो सुभान अल्लाह, फिर तर्जमा करवा लवांगे। इंज ना करो, जे बोलना तो सही बोलो, जे नहीं बोलना तो मैंने पता चले मैं तकरीर अगे शुरू करा। ओ डाची सुल्तान बाहू दी बोली जे बोल के कहंदी होगी, मैं को जी मेरा दिल पर सोना मैं को जी मेरा दिल पर सोना ते मैं की में सुनो ए बा वसीले पाऊं मैं सोनी तेना गुण फले ते मैं की में यार मना फिकर हमेशा रहसी बाहो किते रोंदी ना मर जावा हो। बोलो सुभान अल्लाह। और डाची नूं चाह ही बड़े चढ़ गए, किथे मैं कोजी ते किथे रब दा यार। डाची ते सवार ना डाची नूं टोर देने ते टुरदी नहीं। अब्दुल मुतलिब कोल खलोते, हाथ अदर दे हारिस अगे, अम्मा हलीमा हजूर नूं लैके पिछे। हारिस मारन लगे ना जदों हजरत अब्दुल मुतलिब बोल के आखदे ने इनू ना मारी, तरीका तेन मैं दसना, डाची टुर पवेगी। हजरत हारिस बोल के आखदे ने डाची साडी पाली असां, सवारी साडी लैके असीं आए, सानू पता है ना किवें टुरना है। आपने फरमाया भावें सवारी तुहाडी, सवार ते साडा है ना, सवार ते साडा बैठा है ना। अम्मा हलीमा दे जो इतनी गल आखी जी दसो सोने हजूर अब्दुल मुतलिब फरमाया कि हलीमा सुन लैके अगे बह ते हारिस नूं पिछे कर। और सोना जिदे लड़ लग जाए ना, वो सोना आपे भी पिछे नहीं रहिंदा ते गुलामां नूं भी पिछे नहीं जाना दिंदा। अम्मा हलीमा सादिया हजूर नूं लैके अगे बैठ गईयां ते जदों डाची टुरी ना ते मेरे नबी दे ओ रेशम नालों नरम नरम हाथ, ओ सोने सोने हाथ। सहाबा कहंदे जदों असीं हजूर दे हाथ ला के सलाम लैंदे ना
کئی دن ساڑھے ہتھا جو حضور دی خوشبوان اسی مقدیاں ہونی حضرت ثابت بن بنانی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ دے شگرد آپ فرماندے نے کہ روزانہ میں حضور دے ہاتھ چومنا وا اپنے استاد صحابی رسول دے اگو اے تابی نے ثابت بنانی آپ فرماندے نے کہ دن میں ویکھے حضرت انس نا اپنے ہاتھی بار بار چمی جان میں پوچھا حضور اے ہاتھ نو آپے کیوں چم دے ہو جدو میں چمہ مینوں منع کر دے ہو آج تے آپے چم دے ہو تے بول کے آخدے نے کیوں نہ یار انہاں ہاتھاں نو چمہ انہاں ہاتھاں نے حضور دے ہاتھاں دا بوسا لیا ہے انہاں ہاتھاں نے حضور دے ہاتھاں دا بوسا لیا ہے گرامی قدر حضرات توجہ رکھے آجے ہن حضور جدو نرم نرم چھوٹے چھوٹے او نازک او پول دیاں پتیاں نال نازک ہاتھ تے حضور نے نا کھیڑ دیاں انج کر کے نا اپنے ہاتھ دے وچ اس اونٹنی دی مہار پکڑ لے اما حلیمہ سعدیہ نے نا ہاتھ جوڑ لے اما حلیمہ سعدیہ ہاتھ بن کے عرض کی تھی لج پالا میں غریب جنے رسیاں وٹ کے بنائیاں ہونے سونیا اے بڑیاں سخت نے سونیا توڑے ہاتھ بڑے نرم نے لج پالا رسیاں چھوڑ دے وہ پہلی والی رسی چھوڑائی حلیمہ کہندی انج کر کے نبی نے میرے والا ویکھیا تے میں ویکھیا میرے کلو ویکھن دی تاب برداشت نہ آئی تے سونا کہندے ہون گئی سونے خیالہ چ کہندے ہون گئے اما میرے ہاتھ چو مہار نہ چھڑائی مہار مینوں پکڑا دے تے پیچھے رہ گئے گی ساریاں دائیاں ٹر گئیاں نے جے اونا تو پیچھے رہ گئی تے مینوں محمد کون آکھے میرا وجدان کہندا حضور دے لے کے دائی ٹرتی جا رہی عاشق بول کے آخدا واہ وانی حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے حضور تشریف لے گیا کہ حلیمہ تے کرم ہو گیا او اللہ نے اپنا یار حلیمہ نے عطا کیتا او جڑی حلیمہ او کون سی سارے جگ تو حلیمہ غریبنی سی سارے جگ تو حلیمہ غریبنی سی کمی والے نو لے کے امیر ہو گئی رب کرم کیتا اے پاگ جاگے رب کرم کیتا اے پاگ جاگے سارے جگ دیاں دائیاں دی پیر ہو گئی حضور نے کرم نوازی فرمائی لو وے سواری تے سوار ٹر دے جا رہے اما حلیمہ سواری تے بیٹھیاں حضور بھی تشریف فرمانے او جڑیاں سواریاں لے کے کئی دیر پہلے دیاں ٹر پئیاں سن ان او ٹر دیاں جا رہیاں ادھر اما حلیمہ دی سواری بھی ٹر دی جا رہی جڑے والا سواری ٹر دی جا رہی حلیمہ دے سواری ٹر دی جا رہی انہوں میں نو سارے سچی دسی آجے تھلے سواری ہوئے ٹورن والا رب دا یار ہوئے او کی میں پیچھے رہ سکتی میں کشک دا جملہ بول دیوان جے حضور سواری تے سوار ہو جان تے جڑی سب دا بعد چی آوے او اگے لنگ سکتی ہے اسی سارے نبیاں دی امتاں جو باچے آئے آئے اسی بھی اس سونے دے لڑ لگے آئے انجی قیامت دا منظر ہونا ہے سب تو پہلا حضور نے جنت جانا ہے حضور دے پیچھے پیچھے اساں جانا
हजूर दे पिछे पिछे असा जाना है गिरामिया कदर हदरात सवारी टुरदी जा रही तोड़दी जा रही तोड़दी जा रही अगे टुरदी कोई नहीं हुण रुकदी कोई नहीं हुण रुकदी कोई नहीं अम्मा हलीमा दी सवारी टुरदे आई ओ काफले तो अगे लंघ गई है एक वेखण वाली पिछों वेख के आखदी है नी वेखण च हलीमा लगदी है दूजी बोल के आखदी है नी ना ना ओदी डाची ते बड़ी कमजोर है ओदी डाची इतनी ताकत वाली नहीं कि आगे लंघ जाए उन्हां डाचियां दड़ा के हलीमा नु करीब कर गया आखिया हलीमा अगे साडे लागे लगदी रही है हुण साडी गल ही नहीं सुनदी हुण डाची दौड़ा के रखनी है ते एक बोल के आखदी है हलीमा लगदा मक्यों नवी सवारी लेके आई है लगदा मक्यों नवी सवारी लेके आई है ते हलीमा बोल के आखदी है नी नाना सवारी नवी नहीं लेके आई मक्यों नवा सवार लेके आई हलीमा ने आख्या मैं नवा ही सवारी नहीं नवा सवार लेके आई हाँ उन्हें आख्या हलीमा सुना दिखा तो सही ना सवार कहने ही हुण मेरा दिल करता किसी आशिक को फिर तर्जमा करवाई हाथ चुके ना बोले जे किते कोई हाथ चुके शहीद ना हो जाए तो खबरदार कोई उच्चा ना बोले किते आवाज बाहर ही ना चली जाए मोतियां वाली सरकार हाथ चुके बोलो सुभान अल्लाह ऐसे वास्ते शायर बोल के आखदाई हुसन बेमिसाल वेख के आमीना दा लाल वेख के रल के मेरे नाल पढ़ो हुसन बेमिसाल वेख के आमीना जोर ला के पढ़ो हुसन बेमिसाल वेख के आमीना आमीना दलाल वेख के दाइयां भी हैरान रह गईया दाइयां भी हैरान रह गईया उठनी दी चाल वेख के दाइयां भी हैरान रह जिन्हों नहीं आंदा ओदी तो मजबूरी है वो फिर मैं नहीं हाथ खड़ा कर ले जिन्हों आंदा वो तो मिल के बड़े ना हाथ खड़ा करो तो भी हिस्सा बह जाए सारे हाथ खड़ा करो हाथों का झंडे बना के बोलो हुसन बेमिसाल वेख के आमीना आमीना दलाल वेख के हुसन बेमिसाल वेख के आमीना आमीना दाइयां भी हैरान रह गईया दाइयां भी हैरान रह गईया उठनी दी चाल वेख गई अम्मा हलीमा टुरदियां जा रही जेड़े वेले कमली वाले आका नो नाल लैके जा रही अगे हलीमा दा गारे आ गया हलीमा कदे हजूर वाल वेखदी है कदे घर वाल वेखदी कदे घर वाल वेखदी है कदे हजूर वाल वेखदी है ताइयों आशिक बोल के आखदा है हलीमा गए कदी वेखे कदे सरकार नु वेखे हलीमा गए कदी वेखे कदे सरकार नू वेखे मैं केड़ी सेज तेरे लई सजावा या रसूल सदा दवो मैं केड़ी सेज तेरे लई सजावा रसूल अल्लाह तेरा मीलाद मैं क्यों ना मनावा या तेरा मीलाद मैं क्यों ना मनावा या
तेरा खावा मैं तेरे गीत गावा या रसूल अल्लाह तेरा मीलाद मैं क्यों ना मनावा या आहा हजूर तशरीफ लेके आए हलीमा दे भाग जाग गए हलीमा दे करम नवाजी की हजूर तशरीफ लेके आए फिर मेरे नबी ने हलीमा नू पालिया मैं फिर जुमला दोहरा रहा सारा जग कहता है कि हलीमा ने नबी नू पालिया मैं कहना नाना नबी ने हलीमा नू पालिया उन्होंने फरमाया मैं यार रहमत बना के भेजे आए तो सारा आलमीन यार दी रहमत दे सदके पे पालना वा ये अम्मा हलीमा दा थोड़ा जिन्ना तारफ सी सिर्फ लैके आम तक अगलियां गल्लां हुण बहुत तवील ने ओदे वास्ते अगले जुम्मे दा मौजू इंशाअल्लाह अल्लाह दे अगे दुआए जो सुने अल्लाह अपनी बारगाह च कबूल मंजूर फरमाए साढ़े सारे बस जरिया निजात बनाए।